سٽون يا مصراعون. جتان برفون ڳرن ٿيون ۽ جتان پاڻي وهي ٿو هيٺ. جتان برفون ڳرن ٿيون ۽ جتان پاڻي وهي ٿو هيٺ، اسان تن آبشارن کي گهڻو ويجهو ڏٺو آهي. ڪنڊيء جي وڻ وٽان ويهي ڪتي ٿو ان ڪاتارو، اسان ٿر جي ڌنارن کي گهڻو ويجهو ڏٺو آهي. رلي آڪاش جيء تي چنڊ، لڳي ٿو هرک جو ڪو گل. رلي آڪاش جيء تي چنڊ، لڳي ٿو هرک جو ڪو گل، سوئي سيبن ستارن کي گهڻو ويجهو ڏٺو آهي، اهي تنهنجي ميارن جي الائن ۾ سڙي ويا جي، اسان موکي متارن کي گهڻو ويجهو ڏٺو آهي، اوهان ڄاڻي ٻجهي خاموش آهيو پر ائين ناهي. اوهان ڄاڻي ٻجهي خاموش آهيو پر ائين ناهي، اسان اک جي اشارن کي گهڻو ويجهو ڏٺو آهي. روشنيء کي رنگ ۾ سوگهو ڪجي. روشنيء کي رنگ ۾ سوگهو ڪجي، ڪو مصور سنگ ۾ سوگهو ڪجي. جو اڏارن جون سڌون ماري پيو، سو ته ماري جهنگ ۾ سوگهو ڪجي. هن چيو هو، ڇيڪ آهي ڇيڳرو، کيس وارن ونگ ۾ سوگهو ڪجي. جيئن نديء جي وهڪري سان وهي رڌم، تيئن ئي سارنگ چنگ ۾ سوگهو ڪجي. ڏک ڏائڻ رات ڪاري آ نقاش، عشق اجري انگ ۾ سوگهو ڪجي. توهان سڀني دوستن جي مهرباني، توهان جون اهي اڻ ميون محبتون مون کي هميشه ياد رهنديون. هر وقت ياد رهنديون ۽ انتهائي آئون ناشڪرو چئبس جيڪڏهن آئون هن سڄي عمل ۾ منهنجي پياري دوست ڊاڪٽر بچل جو ٿورو نه مڃان.